yiri hada min ya rasuul allah ma soo dirayay maalintii ii soo dirayay magacada soo dhanba ku jirtay ba yiri wuxuu isagu eegu soo dirayna war uma hayo shaqana kuma lihi laakiin waxa magacaaga u soo hadal qaaday hadda unba anuu ku qaldanahay ma fahantay inta magac kale soo hadal qaadi laha ayaa magacaaga u horeeyay marka intaana karaali noqon walaal qaali ها مرتا كرالي نقع حليقة هاي نعم موغي ما يسوك لات هاتر موغي ما فهمتي مركاس مركاس ولا لقالي كرالي نقع هدني ما مدى كساري انت مقع عاقا سو هذا القاضي انيقا متشع لجدنا نقو مالي سكوكا قد سنو نلوش سيدنا مدعين ما ندعي دونتو وحاسنا انا كرالي قلينا يا مركاس ولا لقصدا هاكو كبابين هذا الكام الصور كله وإسقى كقعد غاتا إسقى ويان أنا قاعد يودين تاسي إسقى الرادي محل يقول يودين أنا قا أو صور كصادق هرت كده بوقي وحدد كصور كصادق أي صور كصادق ده هذا الكيم أصلي بربوين صادق هاي ناي هنچن دي أنا قاعد وايد برضه هاي صادق أي هنچن صادق صادق هاي هنچن هنا لفهمه ويا وحا إيدي أنا قام مركو إيسو ديري في صور كاي أنا قام سؤال عن كوي دينا في سنة يفهم وحبك ما قرنا يوم وحبك ما قرنا يوم وحبك ما قرنا تاسي أنا ورطا إيساق إيسو ديري صور كاس أنا وحبك ما قرنا يوم تام ما قرنا يوم ورو ما هيا نقو إيساق وي ديا ورو ما هيا صور كاي إسكري شاد عمل بالك تاسي أوكي ولو فيديو يبدون بها يا ما فهمتين مركا انا بود بود كان يقيل هذا وحن هلا توجي انا عيدا وحو قدر مجرتو عيدا كلا هلا لما جرتو اسقى ويدي وحو صوردين انا وحو اوس اوس ما يستي سكرين شوت ما فهمتين انا الله ما ايدين كرا وحا الله يجي ايدين كريم بابا اسكير ما حي ولا سو بود يا ما حي ما حي حتى لو قبا معنا ما حي كا قال انا هذا انا شق كوغو ملهي نينكا با وحا كوغو سميي سكرين شوت بو كا قاتي وحو كا قاتين اي دونت كير وحا اسكو سمعنا ورك ور وما هيو لكن أنا قاعد يجدا أنا وحبي كان كوبي اسمي وما نقانا برتابا نسكن نقانا لكن وح و وساق إلى كان كان وهذه عركة يا ولي ما وح صادق مجيء سح حلو إيه صادري وح يردم بصادري أنا قاعد بنت هلا يجدا يو دول ميجن هلا يجدا يو ما فهمتين أنا قاعد شقكم لي نكن أنا قاعد هاي نبت قليو أنا قاعد نكن هاي نبت قليو That's got.
waxa meesha taala jirta nina naagu ka tagay laakiin inkii 24 hours youtube ka maxaynaa aragtaa sax ina taaba dhixtaagneen miyiga ay marka de gabadhan anaku waan cishinay waan la hadalnay wax badan may soo hadal de ina tano maalin kasta laga saaray saas yada iyo hana ya saas falo wala haysta ya cunugi yara maalin kasta waxa ka dhiganaya wiir musassal ba ka dhiganaya youtube ka musassal ka dhiganaya ani waa ka hanaaqay waxa ku jira musassal ma iga dhigantay ilmahaagana ma ka dhiganaysid anigana ma iga dhiganaysid jawaab baa lay weydiyay jawaabtu waa wiciliye laakiin wax inta ka badan ma jirto labadoon isma naqaano ixtima waxba nuga ma dhaxayo wiilkayga ana haysta sida igu nabadgelin inankii whatsapp ka ayuu videoyada igu soo diray marka video anigu u diray ayuu marka ii soo diray videogu aniga ii soo dirayay videogu aniga ii soo diray ayuu marka magacdaas oo dhana ku wala qornaayeen ma fahmay dadku qoraal way isku qori karaan way sanayn karaan aniga waxba iga gelin waxa saray ma hal mari kale abaay please akoon ka dhana ma ogi live kick iska kay tuuray ahayday amira waa maxay waxa lagu soo diray bad soo dhig maxay tahay waa qoraal isnaasiina may maha qoraal maha qoraal screenshot laga qaaday waa saa u maleeyna wicitaan caadi waa laga qaaday screenshot inta qof uu ka qaaday kiliga lagu soo diray ma dhig waa inta qof uu ka qaaday wuliba kiliga waa hadanay waxa subax micnale ma ahan waa wicitaan la iswacay wicitaan la waa la iswacay hadii la iswacay dadka media ku jira way iswacaane way dahala aniga gabadha magaciiga u soo qaadisaa laa ilaaha illa allah muhammad rasuulullah istahbay may wicitaan maaha wax la iswacay maaha anigu sawirka isaga ii soo diray anigu waxa ku jira dadko dhanba ku jira kaliya maaha umad dhanba ku jirta nay waa snap kale uu leeyahay snap kan kale ma haysto snap kale ah snap kale weeyaan maaha snap kiisa snap kiisa kor ku saaran yahay waa snap kale weeyaan maaha snap kiisa si fiican baa ku tusay suuq snap hadda meeshan hadda magaceega hadii la fiiriyo waa 154 week ka hor 154 week ka hor waa almost 4 sano ka hor weeye maxaa markaa aniga magaceega meesha aad u keentay filsanay waxa u keenay kuu sheegay walaalay dhageyso isfahan isma fahmina labadeen waxa u keenay calaashan waxa ku yiri video aniga iga soo duubay video aanu u diray ii soo dirayay ayaa ku arkay waxa soo magaca marka magacaaga u horeeyo hodan online ba ku jirta kuur marka laakiin anigu waxa xumaan u yiri ma jirto walaalo laakiin waa arkay gabi خالص كذا مسير سيارة وقبر مسير
أنا يوم ما جي إجينا السوق أتابع أبقلد وأركافيسن ولا أنا يوم في السنة والله أنا كعشرين كودي جوارا وجوار مروه الله قبوا ما جي عالا دوا كان تونا مع قلب قالوا شيء محا تفرج سو أمير والله اللي جو جليو مو حق راح سنتين أنا ومروه ما جي عيجي كان تي دادو هذا الله أنا وحد رتب وكدو محاني قال لي قدو بكرنا يا أنت سن ميديا كجراي سلام عليكم نينا نقر على الميديا هذا ناي ناي وقلب أنت هذا أنا ما كور ناي ناي أنا هيك خلطة وما جي عيجي صار صوري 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 dad media ku jira oo caan oo si qaan oo xananeen oo aan dhexmar karamo ba jirtaan in media ku jira salaam aleekum nolosheeda madhiin hadana gabar marwaanay shalayna gabar marwaanaha saariga igu tubaraa ninkaadiiga dhex igu dhexmar aniga waa idigu dhex qubaysanay hadda waxa inta la duubo la wareejin oo la dhiyo oo laayna waxaan qaadatin qaadahay diin saaxibey laakiin imika wallahi suxun ba hadalkii u fahamto hodane أميرة أنا أدر ده إلهي كبقى قبل أنا كرسار ده كقدر وانا قدمت عيده حتى أنت أصلا تلا دوبته با everywhere اللي يجينا ما حد ينك خلدن مرة واحد مر شرفت وان مثلا سمع ده اللي هو قل لي كرا صحوا ما يو هذا السلام عدوا وش قالت كود عاي السلام عليكم الله يبخلع السلام عليكم كم هذا قادتين قادة عيدين ميديا كاس كجرا نوشي إذا نين ميديا كجرو سلام عليكم حتى السوق ما إيمانه وحوض الشقين يا ميديا سكو سابسن وحنينين السوق ما إيمانه وحايدين سوهري كبدا وحايتر هذا الله إني يدد بضانا عانة أو وحكا دوبي بوها يا إلهي بايدن كنا شارك اسمح الله قادم كرا وحاكولي اسكري شاب بوكا قادم اسكري شاب بوكا قادم screenshot buka qaatay mar uu ka duubay nay nay screenshot ayuu ka qaatay video ii soo diray ayuu magacdaasi ku wala jireen hadana waa soo dhigaya bay marka dadka soo dhanba maadin magacaabine anoo qof dumar eh oo gabar walaashay oo kale maaniga marka aad ii soo qaadan ii soo tubaraacay qalad baa iga fahmaysaa wallahi walaal qalad baa iga fahamtay kowday qaladkaygina dib baa u xishay waa qalad badan baa iga fahamtay wallahi walaal hada harta idareen inta aan la duubo laakiin aniga daraad buu ii soo diray maqal ma jira aniga fiidiyo gan daraad buu ii soo diray war ma daraad baa jeeday xalay ku soo diran xayiga dib insha Allah bas laakiin walaal aniga war uma hayo xil ugu qaatay maqal ma jira waxa soo duubteen war uma hayo may maqal ma jira walaal may laba kun haato aniga mu fiidiyo ga ii soo diray shalay toole tisan muu ma gali karta hal mar kuwa ku afaamaysan wax sheegay nani adigu ma bisab Soomaali fahmayne ma isfahmina wallahi been ma لا أميرة قالك هو كل شيء سوات صار هذا هاسة إذا كدا ونا مركي حيتري ضد بدن عام وحكى دبي بو هيا هذا أونلاين حتى كل شيء ما يتري مسانا أنا ويا وين دبي هي وحن كوشه واحد حدا يعني سقى محايا قال قبل ما حيتري إيش أرت سقى محو قدر لا سقى يا يد وحسنان وحبي يوم الجليل حتى بانو انت سميري كجر او مانت قبر مرو اولاد هاي سطيعي اني اي قبر داس ولا شي اي دال او
online ya dad aan u ninkani oo TikTok Snapchat ku screen recording soo sameeyo waxbay malaa isku direen oo ka soo duubay maxaa loo qaadan kara ilaahay baan kugu dhaarshay haday dhilooyinkii igu soo wada ambaba banaanba xiyaanay miyeysa sumcad dareeyeen afar sano media ku jira nolosheeda wax si sharafteeda iyo sumcadeeda meel u dhigaa ma aan sameeyni adiga maan ka yeela markii aniga igu burush xaar laadi marisi saway waxay dan qaadateen qaadahay dhinaani ويقال ضمتها قبل فلسان ايه اوكي هادبا فلسان ايه يقول ربا هودرو انا فلسان ايه لكن ايه لكي كالتاقين واحد كل قصايا قبل ولا شيئا وليبا ميديا كجرت او وليبا صدا يددكو يقول لقين ايه اوكتاي ان انا قايل صوتو براع لو ها قلب ايه حقوايا واسخ صوتها ايه بيقايل صوتها على قال هورتا شكدانك اسكنار ايه بيقايل صوتها على قال هورتا اميرا ادقو ايه ماذي يشينا دان انا اقو باسكي قاعد جوغي لهيدي اوكي اوكي وصح صنطة هاي يبقيسة ولا لقالي هادبا هورتا سيدا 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 عدوكو قادة اسم الله انوكو وحا اوتيدي وحا كوري فيديو انيقا ايسو ديري ايو داد بدن اسكريشوت كاقاتي في هادن اللين ايا او هرايسا ايا اري ما فهمتي لكن انيقا وار او ماها يحلو قاتي وار او ماها فيديو اذا اسو سو هارتا يدقيسة دي هارتا يدقيسة هارتا أنا أقول لك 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 أنا ولا دوري كرتاكينا يو إذا كنا بقصنا نلصق ده كذي أنا كنا كذا نوقف شق جدي وحكيني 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 إسناب كلويان ويسقو هايستويان وحكيني إسقو إنتو كسر جيل ها جداي إلى يو شركة إسناب شات كهدولة حتى عر أنين وحيجة هيا دوجر عر ما يهذا ما قرنا تاول على ما قرنا ولا شيء دنيا ميديا كوجر السلام عليكم أنني ساني قاعد يقول تبراعي ولا على قديقي صهدا شيطان كإسكنار ولا على قال هرت إسكنار شيطان والله ما تعلينا كهنقصي ولا على قال كودي لكن والله بالله مركو فيديو قاعد درد إيه صدر أما قاعد أكو أركم بكون أديك عايز خشيف هاي وعير الدب إسكرين شوت علشان إنه إنك وإلا إسلح هذا الشيء إنك لح بعاية فين سنة جوان الرعال له وده قلت كيوب بعاية مبتي أنا هذا ما لحد لا يموت كولا قلا عدت على حد ما يجده هذا مويا سالش خادك بلي جدا حافظ على جمان احترامي بلاي هذا فيديو جايز صور كاس وح أوكيه ماشى ما هو حمان علشان أنا هو من كيف فكرين تعسي فيديو عمركو أنا جا إيه صادرة أما قاعدة كو أركى أم بسيري أدي جا عن تادي سكديلي ما فهمت دت كله أي إسكريشوت كقاعدة تاع ولا على كن جروح كلية هاي رالي النقاء
ما فهمتي وايا ده أنا جا خلاص كجلي أنا أنا صار دكو كن جر ولا القال هذا نه قال النقو وما بدأ كسارة يا بحكلي ولا شيء بات هاي كن جر قال النقو أوكي سوق بلادكو أنا كسوق بلادنا ما هو هذا أنا وفيديو غا كوشي غيو هذا أونلاين بوح كدوبتا عيد والبو كدوبتا حال كان مصور ديغا فيديو يدا حال كان مصور ديغا حدا والله أو بالله أو تالله حال كان حتى فيديو يبا ضنباهايا دان ما نعلم ديو ضنباهايا ولي جاهل نمدي دقو نمدي سإنتا والموترو موتريني ويحو إتوس تياك وينا ما فهمتي والله أو بالله أو تالله برتن مصور ديغا والله بكر أو بالله إسكرين شوت بساوغا ولا قاتا قف فول بإسكرين شوت بساوغا ولا قاتا سدا سدا و تيك توك و إسناب كلو ليه يهي ويان إسكرين شوت إسناب كاينتو إيغا دوبي أيو إيسو دري دقو نمدي سولي با دكي إسكرين شوت إسكرين شوت كا ولا قاتا يوردان مقا عدو دي برتن باحتا دون صوردقي والله واحيا فيديو غا أو مقا عيلي ماي ماها wuxuu screen shot ka qaatay ma garanayo laakiin horta waa arkay video uu soo diray magaciigaay hors magaciiga yaala iyo magac magac badan ba yaala kaliyad ma aha laakiin magac badan ba meesha ku jira wallahi waa haya oo billahi waa haya markuu video ga anigu ii soo diri calaashan u lahaa naagtan karbaash hatay hadasho wallahi waa haya my ma fahmin ma معي أميرة وأنا لو هذا كوسة قبت ويت بداية أوف سلام نهوسة تشوغو يدين داو نحي شيء ساعة قبل عن نفسنا يا محيطة حكا لس ما هي عناي الله عنه حقوق لها أوك هينا لغو قبي وحقو يوري فيديو إيه صادرة أيام مركز مقا عاقي وحي يام مقا عين بدن باك بوحي ما فهمتي أنا جاوب هوري هذا كحجي محايا الداع عود بالنا يا موالن تورطة هذا سوى لو فهم لا بلي فانسي ده قبل ما حنك فهم ما يسوى أنا فهم أنا أسمع بلي ما يه واحد عطيه كومنتي ما هذا الكلام هذا أوكاش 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 جيبي جل راموسا نادل قبيح حماها أوكاش شقح بيجي مجلي وح عنه ويا لكن وح كل شيء فيديو وإيه صاد دري أنا جو إيه صاد دري مركا إسناب كله أيو مركا وح كذوب تاع ما فهمت مركا أوكاش أوكاش بيجيسو في السنة أميرة بالقرة هذا فهم يسي وح كوا وح شيء جس بالفهمه أنا يفانسي حتى حل دوبي عيالك أمور عن لا قبيه ما هو حما كهذا البانو يقول لك إياه وين أنا قبلا؟ سكان كونين أيو كذا برشيدا كسكنا؟ ما يويني شيء؟ أوي ما يوينيني؟ آه. سيدا ما كصور سيدا أصادق أصور كسيدا أصادق. والله كوين؟ أصور كأميرة أدرى أنا كنا صادق في أصور كنا. سكان كونين أيو. أصور. ما يصور ما ها حما ها. دو يا يا رسول الله ورد دد كتيك توك خلط بي وحفه السيران امير محمد انا فاضي جاي بل سوق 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 عام وسام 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 وكادي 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 ما هو قرار يا أخي أمير الصادق قد يا ما صادق هذا يقول ده ولا على وكده يا لايف ده